پہلے ہک عہدہ آندا پئے vice president, vice president Saraiki student council حسن لغاری۔ پٹکا منجھلا کرتا چولا، ساݙی انج ثقافت ڈھولا۔ پٹکا منجھلا کرتا چولا، ساݙی انج ثقافت ڈھولا۔ وائس چیئرمین سرائیکی اسٹوڈنٹ کونسل بلال احمد۔ ساݙی انج ثقافت ڈھولا، ڄاݨدے ذوالجلال۔ جیوے سرائیکی، سرائیکی، جیوے سرائیکی، جیوے سرائیکی، سرائیکی، جیوے سرائیکی، جیوے۔ Senior vice chairman Saraiki student council ملک علی راہی۔ کوٹ ݙراور ماݨے شالا سکے ٹوبھیاں دا۔ ایݙے سئیں ہک فرمائش آئی پئی ہے کہ پریزیڈنٹ دا عہدہ پریزیڈنٹ صاحب آپ ہی اناؤنس کرݨا چاہندن۔ اس توں پہلے ہک عہدہ مس تھی ڳئے جنرل سیکرٹری دا۔ جنرل سیکرٹری سرائیکی اسٹوڈنٹ کونسل ملک عدنان۔